السلام علیکم، وش اتکے۔ مرچی من شمارا شوگر ءِ باریگا گوشاں، جو کہ لاپوری حالت ءِ توکا کجام جنینانی توکا بیتے۔ صحیح، شوگر یک انچی بیماری ایں جو لاپوری حالت ءِ توکا باز جنینانی توکا بی، اور جو باز جنینانی توکا آئی حملے بعد ختم بی اور بازے توکا حملے بعد بھی اے شوگر بی۔ ایشی توکا ما شمارا گوشاں کہ چک اور ماتے سرا چے اثر بی، ایشی توکا چون علاج بی، مات چکاں چو بچن کت کنے۔ شوگر یعنی کہ ذیابیطس بیماری چی اے؟ ذیابیطس جو کہ انسانی جسم توکا انسولین لیول کم بی، ہمے وجہ چی جسم توکا شوگر بی۔ اور شوگر مئے اعضا اور پٹا کمزور کاں، اور جب اونے توکا شوگر بی تو انسانی دماغ، دل، گردن سرا اثر بی، آئی چمے سرا اثر بی، یعنی کہ چم نظر کمزور باں اور چمے نظر سیاہ باں۔ آئی توکا دل دورہ بھی بیت کت کنتے، گردہ بھی فیل بیاں اور آئی توکا بازی چیز بینتے۔ اگر وزن 80 90 کلو چی زیادہ بی، عمر 35 سال چی زیادہ بی، خاندان توکا شوگر بیماری خاص طور پہ مات پتانا بی اور آئی توکا وزن کم بیگ بی۔ پہلا کدی حمل توکا تی چک جو پیدا بیتا، آئی وزن 9 کلو چی زیادہ چکے، یعنی کہ 9 پونڈ، 9 پونڈ چی زیادہ چکے پیدائش۔ پہلا لاپے توکا چک اگر وفات بی، اگر الٹراساؤنڈ توکا جگر سرا چربی بیتے۔ سوال، چک یا ماتے توکا چے نقصانات بی؟ ماتے توکا شوگر اگر زیادہ بی تو شوگر اچے چکے سرا بازے اثرات بینتے، یعنی کہ آئی وزن کم بی، پیدائشی ٹیما آئی بازے خطرات بیت کت کنا، اور ہمے وجہ چی چک معذور بی اور ہمے وجہ چی ماتے آپریشن بیت کت کن۔ شوگر جو کہ آس پاس آپ، آئی ماتے لاپے توکے آپا کم بھی کنتے اور زیادہ بھی کت کن، اور چکے پوزیشن صحیح نہ بی، یعنی کہ کدی چک الٹا، جب آپ لاپے توکا زیادہ بیتے تو چکے پوزیشن صحیح نہ بی، یعنی کہ کدی چک سیدھا بی تو کدی الٹا بی، کدی ٹیڑھا بی، جو کہ پیدائش ٹائم باز مشکلات پیدا کن۔ اے وقت چکے پیدائش جو کہ کمزور بی اور آئی ساہ زیرگا بھی مسئلہ کنتے۔ چکے پیدائش بعد چکے شوگر کم بی تو چکے ہمے وجہ کہ بیہوشی بی، آئی جھٹکا بھی پڑت کت کن اور چک معذور بھی بیت کت کن۔ اور آخری ماتے شوگر بھی زیادہ بی لاپے توکا تو چک بھی آئی وفات کت کنتے، یعنی کہ مرت کت کن۔ شوگر دوران ماتے سرا چے اثر بی؟ شوگر گو توکا آئی بلڈ پریشر بھی بڑت کت کن، ہمے واسطہ آئی خطرات حاصل بیتے۔ صحیح۔ ہمے وجہ کہ آئی بلڈ پریشر کنٹرول بکن اور آئی آپریشن بھی وقت چہ پیسرا آئی چکا پیدائش کت کننتی۔ اور شوگر توکا شروعات چہ آئی علامت اشاں اے چارگ بینتے کہ باز جنین توکا شوگر بی تو آئی اے ظاہر کت کن کہ آ وتی شوگر چیک بکنتے حملے توکا اور وتی ڈاکٹر کرا نارمل وتی چیک اپ ڈیلی بکنیں اور وتی شوگر لیول نارمل بکن۔ شوگر چی علاج بی؟ آئی علاج اشیں کہ اصولتاً پہلا سرا چی آئی علاج اشیں کہ وتی غذا شر بکن، ورزش بکن، ڈاکٹر علاج سرا عمل بکن اور وتی روزمرہ توکا وتی شوگر چیک کنائینی اور وتی خوراک صحیح بکنتی۔ شوگر چیک کنائینگا چی آئی شوگر نارمل توکا کہ اگر شوگر بڑھتا تو مارا آئی شوگر باریگا بھی معلومات حاصل بیتی۔ ایشی ءَ چہ اگر شوگر لیول نارمل بیت تو مات چک دوئینانی زندگی بچائین کت کنگ بی اور مات چکانی دوئینانی صحت بہتر بیتی۔ ایشی ءَ چہ بعد اگر آ وتی شوگر صحیح چیک نہ کنتے تو آئی دوئینانی سرا اثر زیادہ بی۔ اگر شوگر توکا وزن 80 یا 90 کلو یا 60 کلو چہ کم بیگ بی تو بسمجھ کہ شوگر آئی زیادہ بیانی۔ لہذا ہمے وجہ کہ وتی شوگر لیول ءَ وتی شر بکن، وتی خوراک ءَ ٹیم ءِ سرا بوارتے۔ مثلاً اسپغل استعمال زیادہ بکن، چاول، آلو، شلجم، گاجر وغیرہ، یعنی کہ سبزیانی استعمال زیادہ بکن اور ڈنے چیزاں چہ باز کم استعمال بکنتے۔ آئی ءَ چہ بعد پورے حملے دوران آئی وزن 10 یا 6 کلو ببڑی، آئی ءَ چہ کم، یعنی کہ زیادہ اناں۔ چیا ایشی ءَ چہ گڑا یہ بازیں نقصانات بینتے۔ ہمے وجہ ایں کہ وتی نارمل وتی غذا بالکل صحیح صحیح بکن۔ ءُ وتی، یعنی کہ ڈیلی ورگا چہ بعد 30 منٹ تک پیدل واک بکنتے۔ صحیح، ہرچ ورگا چہ بعد آئی واسطہ واک لازمی استیں۔ اگر مئے ویڈیو شمارا پسند اتک تو مارا کمنٹس لازم بکنیتاں۔ اگر مئے ویڈیو شمارا پسند نیت تو بھی مارا کمنٹس بکنیتاں۔ گڑا مارا معلومات بی کہ مئے ویڈیو شمارا پسند پیداکی یا انا۔ اور مارا لائک کنگے واسطہ کشا بٹن آئیے ضرور بدبائینتاں۔ گڑا ما شمارا سبسکرائب مارا بکنیتاں۔ بٹن جو ما داتا کشا آئیے سبسکرائب بکنے کہ مارا پتہ چلی کہ مئے ویڈیو شمارا پسند اتکا۔ صحیح ہے؟ اگر بچار مئے ویڈیو شر شمارا لگے تو ضرور مارا کمنٹس بکنیتاں، وتی خیالا بکنیتاں۔ شر، السلام علیکم۔